راڄن، تو مون سان هي ڪهڙو ڌوڪو ڪيو آ، ڪهڙو ڪلور ڪيو آ. راڄا، تون ته چوندي هئين تو مون سان پيار ڪيو آ. تنهنجي وڃڻ پٺيان راتن جون ننڊيون ڦٽايون آهن، انتظار ۾ تڙ تڪيا آهن. تو اهو سڀ مون سان ڪوڙ ڳالهايو آهي. منهنجي ٿوري ڏينهن جي جدائي ۾ تو وڃي حاجي صاحب جي فارم وسايو ۽ سکن ۾ مون کي وساري پاڻ کي حاجي صاحب جي حوالي ڪري ڇڏيائين. راجا، تو مون سان ظلم ڪيو آهي. ماڻڪ تون جيڪو ڪجهه به سڻيو آهي بلڪل صحيح سڻيو آهي. مون ته توکي چيو هيو نه ته مون سان شادي نه ڪر، تون شڪوء سان شادي ڪر. هاڻي آئون تنهنجي قابل ڪي نه رهي آهيان. آئون هاڻي گندي ۽ ميري ٿي وئي آهيان. آئون وڃائجي وئي آهيان. پر ماڻڪ تون منهنجي ڪي نه سڻي. تو اهو مون کي ڪڏهن ٻڌايو؟ تنهنجو ڪنهن ٻئي سان. ماڻڪ منهنجو ٻئي ڪنهن سان به غلط چڪر ڪي نه ٿيو آهي. پيٽ جي بک ۽ مانگر جو ڀؤ. امان ۽ ابي مون کي حاجي صاحب جي حوالي ڪري ڇڏيو. حاجي صاحب مون سان نڪاح ڪيو هيو. شادي ڪئي هئي مون سان. تون ڪوڙ ٿي ڳالهائين. حاجي صاحب توسان نڪاح ڪي نه ڪيو. تو پاڻ هن سان. نه نه ماڻڪ نه، تون مون تي غلط الزام نه هڻ. آئون هن درياهه جو قسم کائي ٿي چوان ماڻڪ ته منهنجو ان حاجي صاحب سان ڪو به غلط چڪر نه هيو. درياهه جو ڪوڙو قسم نه کڻ. اسان جو درياهه اڳي ئي تباهه ۽ برباد آهي. ماڻڪ، ماڻڪ مون کي تنهنجي سر جو قسم آ، جيڪڏهن توکي مون تي يقين ناهي ته تون حاجي صاحب جي نوڪر بولي کان پڇي ڏس. نه، هاڻي مون کي ڪو به اعتبار ڪونهي. منهنجي دل جو جوهر ٽٽي چڪو آهي. هاڻي منهنجي لاء هر طرف رڳو ڀڳي ئي ڀڳي آهي. ماڻڪ، ڀڳي ته منهنجي لاء آهي. آئون عورت آهيان، غلط يا صحيح، جيڪڏهن ڪو به ٽيڪو لڳي وڃي ته ته ان عورت جي زندگيء مان ڀڳي ٽٽندي ئي ناهي. تون هتان هلي وڃ. مون کي تنهنجي پويان حاجي صاحب جو پاڇو نظر اچي رهيو آهي. شل ڪو ان حاجي صاحب کي نانگ سونگهي وڃي، جنهن منهنجي زندگيء ۾ هيڏو وڏو طوفان آڻي ڇڏيو. تون اڃا بيٺي ڪو آهين؟ هلي وڃ هتان، هلي وڃ. هاڻي ڊراما سيريل پاڻي ۽ پريت جا تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.